انواع التوحید و فوائدہ، توحید ءِ تہر و آنی نفع و سیت۔ لماذا ارسل اللہ الرسل؟ اللہ ءَ وتی قاصد پرچیا دیم داتگاں؟ ارسلهم للدعوة الی عبادتہ ونفی الشرک عنہ۔ قال تعالی: ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ سورة النحل۔ الطاغوت الشیطان الداعی الی عبادة غیر اللہ۔ وقال صلی اللہ علیہ وسلم: والانبیاء اخوة ودینهم واحد۔ دیم داتگنت رسول کہ مردماں ایوک و تہنا آئی بندگی ءَ، اللہ ءِ عبادت ءِ نیمگ ءَ توار بجننت و ہر پیمیں شرک ءِ بگیری ءَ خلاف ءَ بکننت۔ اللہ پاک ءِ فرمان: ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ و بے شک کہ من ہمک راج ءِ تہا، ہمک قوم ءِ تہا وتی قاصد رسول دیم داتگ، اے کہ ایوکا اللہ ءِ بندگی ءَ عبادت ءَ بکنت و چہ طاغوت ءَ وتا دیر بدارت۔ طاغوت ہمک ہما شیطان انت کہ اللہ ءَ ابید، اللہ ءَ بغیر دگرے ءِ عبادت ءِ نیمگ ءَ توار بجنت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، متفق علیہ حدیث ایں: الانبیاء اخوة دینهم واحد، سرجمیں نبی، درستیں نبی براتاں و آیانی دین بس یکے۔